اساں کلھیں پڑھ پڑھ اک تھی ڳیوں، اڄ کہیں دے کول نماز پڑھوں۔ پڑھوں صوم صلوٰۃ جماعت رلے، ملے چین قرار نماز پڑھوں۔ کم کار کوں سٹ توں اوڄݨ کر، ݙے میں کوں مار نماز پڑھوں۔ متاں رب کروائے دیدار اپݨا، آ ڄل گلزار نماز پڑھوں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اساں کلھیں پڑھ پڑھ اک تھی ڳیوں۔ اڄ کہیں دے کول نماز پڑھوں، ہتھ ٻدھ وی پڑھوں یا کھول پڑھوں، اے پھول نہ پھول نماز پڑھوں۔ ہتھ تسبیاں لکھ درود پڑھوں، پا ڳل وچ دول نماز پڑھوں۔ جتھاں طارق دڑکے نہ ہوون، اوہا مسجد ڳول نماز پڑھوں۔ کیا بات ہے، کیا بات۔ اساں منگ منگ منگدیں تھک پئے ہیں، تیݙے عرش تے پہنچی آہ کائنی۔ یا رول فضا وچ رل ڳئی اے، یا ست اسمان تے راہ کائنی۔ اساں عاشق ہائیں تیݙی آمد دے، ساݙے ہجر دی وسمی بھا کائنی۔ یا شاہک یار دا حج کروا، یا کڈھ گھن ساہ پرواہ کائنی۔ ہائے۔ تیݙی مونجھ دا ماہ رمضان لڳے، میݙی سوچ اعتکاف وچ ٻہہ ڳئی ہے۔ ہائے۔ ہنجھ تھئی مصروف ترابیاں وچ، اکھ سجدے دے وچ ڈھہہ ڳئی ہے۔ دل حرص ہوس توں پاک تھئی، سک لاندی لہہ ڳئی ہے۔ جیڑھی مونجھ کوں آصف روزے ہن، اوہا عید نماز توں رہ ڳئی ہے۔ ہائے۔ تیݙے آوݨ دے پیغام ملے، میں سر دو ہار سنگار کیتے۔ میں گھر دی ہر ہک ستر سجائی، میں ویڑھا چھنڈک ٻہار کیتے۔ واہ بھئی واہ۔ گھروں داݨے ویچ کے مالی توں، پھل گھن آئی ہم تیݙے ہار کیتے۔ جݙاں آصف شام کوں نہیں آیا، تیݙی مونجھ وݙے نروار کیتے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ ہک جھوک دا سائیں ہک جھوپڑی وچ، سکھ صبر دی بھا ٹمکائی رہ ڳئے۔ او اپݨا محل وی مار کرائیں، کہیں ٻئے دا محل بچائی رہ ڳئے۔ او کھلدا ہا تیں کھلدا نہ ہا، او راز اچ راز لکائی رہ ڳئے۔ او ساجن منڈھ دا پاڳل ہئی، دشمن کوں یار بݨائی رہ ڳئے۔ تیں نال جݙاں دا پیار کیتے، میں روز نماز قضا پڑھداں۔ اچھا۔ پنج وقت نماز اچ بھل وینداں، بھن روز نماز ولا پڑھداں۔ ولا پڑھداں، واقعی۔ تیݙے پیار کیں فرصت نئیں ملدی، ادھ رات کوں یار عشاء پڑھداں۔ کیا تھیسی شاکر سجدے وچ، میکوں یاد نہیں میں کیا پڑھداں۔ میکوں یاد نہیں جو میں کیا پڑھداں۔ کیا پڑھداں، واقعی، واقعی۔ اوں ولا حاضر جواب ݙتے، اوں آکھیے، ایویں ضائع نہ کر سکھ زندگی دے، سکھ سانبھ سیاݨے کم آسن۔ ہائے۔ کر محنت وڈھ چݨ کڈھی کڈھ، مک ویسن داݨے کم آسن۔ نئیں وقت ہکو جھئیں رہ ویندے، ڳل ہار پراݨے کم آسن۔ واہ بھئی واہ۔ رکھ موج نہ لہجہ تلخ اپݨا، تیݙے نین نماݨے کم آسن۔ واقعی، واقعی۔ ولا اوں جواب ݙتے، اوں آکھے، محبت دے سجدے قضا نہ کریسوں۔ ہائے۔ تیکوں اپݨے دل توں جدا نہ کریسوں۔ ایہا بھل معاف تھی پووے ساحل، تیݙے نال جھیڑے ولا نہ کریسوں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔